سلام فتواتن كبرانن أما العالم تركو ناي channel بيتسا ببزلخم هو سلامكم بزح ترفي بلالي كبرات حواتي انكو عدوما ناو channel بسلام مزاقوم نايلو معنتي فيديوز خون كعاني أب سعود عرب تركو بفلاي دما أب دمام مالتيو ريال إمباسي بزي حقاويان نتصارحو أحواتي حدش حابريتا حيزلكم مزينيهو تحابريتا نسون تأيو نزبل حابيرنا كرينا سكع فيديو فزامة تخاتلوا لشانالي حدش تزخونكم سابسكرايب نابراز خونكم كعا لايك شير ناقوركم ما برتحتو عني لايك شير نتقول لي كعا كابل بينا مسكنكو مباركس ريال إمباسي كمزي كبل حابريتا أو تسئلكم منيو بزي حقاوي نتصارحو كم أول بحقاوي نتصارحو بزعما باسورد زملكات مالتيو سلازي كمزي أتبل عند حرز نبالكم خينون أفتس كرينك أو مطايا جن بتعمي رجع أنا جن بخلاي سلكي جرا كم ببالكم إياه مالتيو إننا كبرات حواتي نبزح سمن تانك بازح شير بلوه بزحات حواتي زنا جرزي بتصفاين كتصبي أوز أنا حمو نعم حازت كنا وقربي خنا بيتب شاريلكن أمزحلان مالتيو زحلم كبرات حواتي سلسي بمجمرة كل تعينت حابرتي أوز إنه زي مجمرة زنيو أفتس كرينها سنبوات خليهم جن بتعمي رجع الشي كان زي بالمالتيو بدمام إن أكبابي لما تجنو إثيوبياويان بملو بلو يجمرال إمباسياتشن بدمام إن أكبابي لما يجنو زي كوتشاتشن يباسبورت النادسات يلي سيباسي يتولد إثيوبياويان لي سيباسي مالت نج ورقات وداغر لماغلات يميسط أشو متاق أنا مالتنا ኢትዮጵያውያን መታወቂያ እድሳት የቆንስላ እና የዲያስፖራ አገልግሎቶች ለመስጠት ስላቀደ በአገልግሎቱ መጠቀም ለምትፈልጉ ሁሉ አስፈላጊውን ሰነድ በመያዝ መስተናገድ የምትችሉ መሆኑን እንገልጻለን ይላል። አገልግሎቱ የሚሰጥበት ቀን አርብ ጥቅምት 14 እና ቅዳሜ 15 ስለዚህ እትሐበሪታ ተማሉ እንዲወጽዩ لو ما عند حزة 18 إنيو سلازي إزي معلت تعيس وزني بنا إثيوبيا قطعة رأي مالتيو تقمت 14 قدامي 15 هلتنياور 2018 أكتوبر 14 إند 15 إيها بنا إثيوبيا أي مالتيو بألفتو يميسادو أغلغلتوش إنا تقلقايش معاملات يميقباتشو سندوش يلال باسبورت الدسات هذا የአገልግሎት ጊዜው ላበቃ ወይም የአገልግሎት ጊዜው ከ8 ወር በታች የሆነ ፓስፖርት የአገልግሎት ጊዜው ያበቃው ፓስፖርትና 2 ፎቶኮፒ 2 ጉርድ ፎቶግራፍ 4x5 የሆነ 4x5 የሆነው ነጭ ባክግራውንድ ያለው ሆኖ ሁለቱም ጆሮዎች የሚታይ ክፍያው 750 የሳውዲ ሪያል ማለት ፓስፖርት ለማደስ ለምትፈልጉ ከ8 ወር በታች ለሆነ ፓስፖርት ለማሳደስ ማለት ነው። ከዛ ለጠፋ ፓስፖርት 2 ጉርድ ፎቶ 4x5 የሆነው ነጭ ባክግራውንድ ያለው ሆኖ ሁለቱም ጆሮዎች የሚታይ የጠፋ ፓስፖርት ኮፒ ወይም የፓስፖርት ቁጥር ክፍያ 1688 ማለት ነው። የሳውዲ ሪያል በጣም ውድ ነው የጠፋ ፓስፖርት የህፃናት ፓስፖርት ይላል የህፃናት ፓስፖርት የልደት ምስክርነት ወረቀት የወላጅ ፓስፖርት ኮፒ እና የጋብቻ ምስክር ወረቀት ክፍያ 750 የሳውዲ ሪያል ሁለተኛ ሊሴፓሲ ጊዜው ያለቀበት ፓስፖርት ወይም ኢትዮጵያውያን የሚገልጽ መታወቂያ ኮፒ ወይም ደግሞ ያለቀበት ጊዜው ያለቀበት ፓስፖርት ሊሴፓሲ ክፍያ የዚህ ማለት ነው 450 ሪያል ስለዚህ ከራት ሐዋቲ ካላይ መረጃውን እንዲው እዚህ በትግርኛ ከተርጎም ካለው ናይ ቻናል መብዛሕትኩም ተጋሩ ስለዚህ ሆንኩም በትግርኛ ከውን ካለው ደማምን ከባቢ አንዘለኹም ፓስፖርት አብይድኩም ኮይኑ ክትሐድሳ እንድሕትራል ያኺንክን ትሕቲ 8 ወርሒ ዝኾኖ ويكعن ولا حنت ورح تخون تخيل أرياتا إكسباير تخون كتحدثات وخين كنت قمت 14 قدامن عارون قدامن يوم كسرحو سلازي 14 باسبورت نمحدر سلاليا كاو حدا ورحس كاو شو من تورح زي اللي وقدم ب
750 ريال كتحدثوا تخليخن أو دمام كأوخ عني باسبورت جراش زت أفاتو خينو دمو جن دما قصر زلك نحرو خينو كتحدثا كتوز أترى باسبورت زيت أفا باسبورت مالت زت أفا باسبورت نختوز دمو شحن 688 ناي سعودي ريال مالتيو كأوخ عني بتقلب كنا بزيارة مزيخن زتأفا أخن نعدي كتكرات دليا دمو ليسي باسي كتوز أيخن ليسي باسي دمو حدا نعخاتكن منتكن إثيوبيا مخانكن زجلس ناي عد متوقع كوني خل ويكع باسبورت اللي كن كوينو إكسباير نحرو كوينون ناي منتكن زجلس نص حسكن كيركن 450 ريال كافيركن ليسي باسي توزعت على ليسي باسي دمو عد خن خيرس تتصحف الكن مالتيو لازم خمس يجنيه دمام زمات اللمو تقمت 14 أيو مالتي كرات حواتي خاوب بزعما قولع خاني قولع زلكن دمو خمزي كولو إلى موت يومنيو تولد إثيوبياويان مستوقع يلاد يأجلجلوس جزيو يلالك باسبورت أمريكاتوش قدم سيل የኢትዮጵያ ዜጋ በነበረበት ወቅት የነበረው ፓስፖርት ኮፒ የልደት ሰርቲፊኬት ወይም የውርስ ማስረጃ በፍርድ ቤት የተረጋገጠ የወላጅነት ማስረጃ ክፍያ ለህፃናት 375 የሳውዲ ሪያል እና ለአዋቂ 1125 የሳውዲ ሪያል ከዛ ደግሞ የኢንቨስትመንት የድጋፍ ደብዳቤ የመኖሪያ ፍቃድ መታወቂያ ኮፒ የአገልግሎትን ጊዜ ያላበቃ ፓስፖርት ኮፒ አዲስ የውጭ ምንዛሬ የባንክ አካውንት ለመክፈት ለሚፈልጉ ይላል ገብታችኋል እዚህ ላይ አዲስ የውጭ ምንዛሬ የባንክ አካውንት ለመክፈት ለሚፈልጉ የመኖሪያ ፍቃድ ኮፒ የአገልግሎትን ጊዜ ያላበቃ የፓስፖርት ኮፒ የቅርብ ጊዜ ጉርድ ፎቶግራፍ የወኪልን ደብዳቤ የወካይ ጊዜውን ያላለቀ ፓስፖርት የተወካይ የታደሰ መታወቂያ ክፍያ 220 የሳውዲ ሪያል ሰባተኛ ከቀረጽ ነፃ ደብዳቤ حزناونت كقرص بتلي حقاويان كنا زي حقاويان قرص بنص عند حدا عد كتسدد ليخن من بزي من عينت قرص زليك النجار كنجركن باسبورت ويم ليسي باسي باسبورت ويكع ليسي باسي يليكم كأخعني يجلسابو يإميغريشن جل مهدر برينت ويم يجيبت باسبورت فيزا كموجة فيزا قار 2-3 يهونا فوتوغراف يأير تيكيت ياسفلقال مالتنا حزي بأير نحت خلاخين كن نزقا قرص تزحفات خلاخن بزي قرص زاعتو سلازي ازي دوما او تستخاخلو تخلاخن نايلو ما انت حامريت هازي اتمسل ازما بالكالاي ناي هزاونتو يو بزحي تردانن زناي مجمريا كاب حد قصر اسكاب سلسته اسكاب كلتا زنيه جن بزعا باسبورت ادساتنا بزعا ليسي باسي اسو دوما بتغرينا ناغيراكم سلازي ازي ندمام زلخن وكأنا ودمام أقربيا زلخن حواتي أيز ملكت كم دي أتمسلنا لو ما أنت حضريتاي نابز حساب من تانك بازح لايك شير قبروا كبرات حواتي سكع فيديو في السامة نستخدمات لكم نيك هابل بنا مسكن خويا لايك شير سبسكرايب قرروا ما يترسعوا كيرز لكم نقرت اللي وزي تردكم نقرت اللي أكومنت صحافوا لي ويكعني بزعواز قد دايزي نعيك ترخوت لي بماسنجر قال تسفشلكم بتقرينا فيديو صحيفكم قال تسفشلكم تراهون تخليهم مالتيو زخنا كحجزكم ميخاليا مالتيو كبرات حواتي الناس نبرا نزاني حتزي مسل نيرو سكع فيديو في السامة نستخدمات لكم ني كابل بنا مسكنكويا ساسنا يو كبرات حواتي باي باي